ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን ክብርና አምላክ ይሁን ክብርና አምላክ ይሁን ኩሉ ውዳሴ ግርማ ኃይል ስልጣን ሀብት ጥበብ ውዳሴ ናይመኒው ንመኒው ዝግቦ ተገቢው ወይ ዓይው ወይ ባዕሉ ይገይርዎ ክብርና አምላክ ይሁን ደስ ዝብለነ ነገርሲ እንታይ ሎም ተም ሽማግለታት እቶም አርባዕተ እንስሳታት ካንታይ ሎም መጀመሪያ ናአቦስ እንታይ ሎሞ ኩሉ ስግደት ስልጣን ሀብት ጥበብ ውዳሴ ክብሪ بقع سلازخون كايلو نت بقع زخون ايلو ابت حدش ترجم سدس زبلن سنتايلو كل فترتاس بفقادك هلا وسوقعيو سنبر الله يلو كبرنا املاك يخون نيسوس كريستوس كابت حمشاي معرف مسورده خانتايلو تغبي ويلو كل سجدت املخو حابتي سلطان طبب كل ነገር ከወስስ ስንታይ ገይሮይ everything መንዝዕዎ كبرنا املاك يخون كل ነገር بزي قدلو كل نجار تاجر وي منزع وي هاليلويا بركته حبته كل نجار تاجر وي وسيدو وي يسوع كريستوس قويتاي اسكو سيدي الله أنا خاص كبوله هاليلويا وسيدي الله خاص كبوله هاليلويا ولد أملاك سلزخونكو أنا خا وسيدي الله كبرنا أملاك يخون ملأخت زخونه حسابات كنرينا يسوع كريستوس قويتاي أوتلاين كجبرالكم جن انتايو መንፈሳውያንን ክብርና አምላክ ይሁን መንፈሳውያንን እምነትን አመንትን በበይኑ ኸነቀምጦ ሚናሎም ማዓንቲ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ መንፈስ በኸመይ አይነት ላይፍ ስታይል ክነብር አለው ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በኸመይ ክነብር አለው ዝብሉ ሐሳባት ኩሎም ታንገብሮ ሚና ክንትንክፎ ሚና ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በዕምቀት አቲና ኸንሪዮ ሚና አቀዲመ ግን ሓደ ፍልሊ ዘለዎ ነገራት መረዳእታና كحتسب يسوع كريستوس قويتاي كبرنا أملاك يكون هاليلويا يسوع كريستوس قويتاي ما أكلاي سب زبحلالو ما أكلاي سب زبحلالو نيسوس هيكون كنت سوى عزله كبرنا أملاك يكون نيسوس ما أكل النت هيكون كنت سوى عزله كبرنا أملاك يكون ما أكلاي زبحل درجات حساس بالله ميدل كلاس زبحلالو انتاي زغونه زتقمت حسابي زي يسوع كريستوس قويتاي سبب كل تعلم يزنبر سب أبكل تعلم يزنبر وي أبتي ناي سماوي ويندما اتلولاو زخونه اتجنيوان زخونه بمنفس أملاخ ويم دما بيت ناي تعلمات عالم ززور كاب زخلتي يسايد كبرنا أملاخ يكون كاب زخلتي يسايد وصاي من بارز بحالا مدري تقلال لا يلن يسوع كريستوس قويتاي وي كام منفس أملاخ يخات وعل دلخه وي كام منفس شيطان يخات وعل دلخه حاديا ونودادوا كبرنا أملاخ يكون يسوع كريستوس قويتاي كبرنا أملاك يكون حجي قبتر يلن يسوع كريستوس قويتاي سب وين منفس أملاك يزوعل وين دما منفس شيطان يزوعل بيريد كبرنا أملاك يكون حجي شيطان جن عقم بتشوجن انتهى الدالي مسيلكم ميدل كلاس ما أكلاي سب زبها الدالي أفرج زبها الكلاس أفرج زبها ليكو كله تسيستم سرعه يكو أفرج أماني أفرج زي أماني أمانن علماون بحد أوتلاين يمزوتو أبز ميدل كلاس زبال كم سبكات تسعر كم سبكات نبر كم سبكات يتقبر كلنا مدر نجرنا تملكتك كاي خيد زيوم زي سعريم تغلا لخ سعر زي تمدوا بيم كسعر غا زي كوليم أبي يوت أبز ما أكلا يتحسس باز نبر تغلا لخ سعر فقاد يبلون كسعر كاي كلني مغنياتو مدري أم منفس تدقيف كات زي كوينو زي سعر يلن كبرنا أملاك يكون نحاد سايد انت زي كونكا عاود ساكسس زبها النجار يلن يسوع كريستوس قويتاي اوكي نرادد علنا حنتي أتا مجدي هو حنتيا مجد تفقات حنتيا كله مجدي يلن مغنياتو مبزحتو كريستيان بفلاي أنا بزعبا باولوس زحق سن انتي بزعبا بيت أملاك زلو منبر بزعبا عبد جزلو تهلن زفرد يلو ساتهم أوريد انتي كوينا مين وداويد كو أب محرف حدا كو هم يلوم كويو أب جوبايت صار كانزي ها كقربوا يقولون يوم ساتهم أي قومون يوم حتى أنسى أب جوبايت صار كانز بهالنجار كقوم ما يقولون يوم يسوع كريستوس قويتاي كقوم ما يكلني أي تتصحفني يلن بيناي كو أنكوا بيناي كراردا يسوع كريستوس قويتاي سلزي حب حدا نتوخنا متسينا بمنفس أنت زي كوينو بزغوني يكون تأمر كلهم زم جيانتس أي كنساب علم زلوريهم ولا منفساويان غلو ولا علماويان غنو
ክልቲኦም ሳክሰስፉል ኮይኖም ኢና ንሪኦም ኣብዛ ዓበየ ነገር ንዓለም ክዝውሩ ኢና ንርኢ ክብርና ኣምላኽ ይኹን ንዓለም እንታይ ገብርዋ ክዝውርዋ ንርኢ ኣለና ስለዚ ኣብቲ በረኽትታት እቲ ዝተቐመጠ ንሱ ይኮነን እቲ ኣነ ዝብሎ ዘሎ ንሱ ይኮነን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እቲ መንፈስ እዩ ኣቐሚጥዎ ዘሎ እቲ ቦታ እቲ ኣብ ናይ ኣምላኽ ሰብ እንድሕር ኮይኑ ኣብቲ ቦታ እቲ ዘቐመጠዎ መንፈስ ኣምላኽ ወይ ድማ ምስ መንፈስ ዘለዎ ወይ ድማ ሓድነቱን መንነቱን ናይቲ ኣምላኽ ዝበሃል ስለዝገጠመ ዳ እምበር ብገዛ ርእሱ ደው ዝበለ ይኮነን እዞም ግዳያት ሕጂ ሚድል ክላስ ዝበሃሉ ሰብ ሳልሳይ ሰብ ንብሎ ደለና ማለት እዩ ንረዳዳ ኣለና ሚድል ክላስ እዩ ሕጂ ሰይጣን ዝፈጠሮ ሲስተም እዩ ሰብ ይመሃር ይውለድ ይዓቢ ይመሃር ሓደ ኢንጂነር ይኸውን ሓደ ዶክተር ይኸውን ደሞ ዝኽፈል በኣገይሩ ንጉድጓዱ እዚኣ ሓንቲ ሲስተም እያ ሕጂ ኣነ ዘይተመሃርኩ ኢሉ ዕገርግር ብድሕሪኡ ስራሕ ዘይረኸብኩ ኢሉ ይዕገርግር ብድሕሪኡ ዘይተመርዓኹ ኢሉ የገድግድ ካበይ መፂኡ እዚ እቲ መንፈስ ዝሰርዖ ሓደ ሲስተም እዩ ዝተሰርዐ ሲስተም እዩ ስለዚ መዐቀኒ የእምሮና ነዝርኢና ስለ ዝዓበና ኣነ ዘይተመርዓኹ ኢንጂነር ዘይኮንኩ ዶክተር ዘይኮንኩ እናተባሃልና ከም መወዳደሪ ከም ኣቺቭመንት ከም ሓደ ዕላማ ጌርና ንወስዶ እሱ ይኮነን ዕላማ ናይ ጸልማት ኣጀንዳ ዕላማ ኣለዎ እቲ ናይ ብርሃን ዓለም ከዓ ዕላማ ኣለዎ ክልቲኣቶም ኣብ ኩሉ ዓበይቲ ነገራት ተቐሚጦም ዘለው ሰባት እንድሕር ሪኢኻዮም ድሕረ ባይቶኦም እውን ተፈቲሽካዮም ዶክተራት ኣይኮኑን ፕሮፌሰራት ኣይኮኑን ገለ ይኮኑን but deep down inside in their spirit ዘኣተዎ ዑምቀት ኣሎ ክብርና ኣምላኽ ይኹን ቀሲልና ክንርኢና ሁሉ ነገር ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ዝማእከላይ ሰብ ዝበሃል እንታይ ፀገማት ኣለዎ ናይ መረዳእታ ፀገም ኣለዎ ናይ ፍልጠት ፀገም ኣለዎ ስለ ዘይተረድኦ ስለ ዘይፈለጠ እዩ ኣብቲ ኖርማል ሚድል ክላስ እንታይ ዝገብር ዘሎ ዝነብር ዘሎ ምክንያቱ በየኒ ዓብዩ በታ ካልቸር ይዓብዩ በታ ቡኡ ኣድዩ ቤት ትምህርቱ ዝቐረበትሉ ካልቸር ይዝዓቢ ዘሎ በዛ ካልቸር እዚኣ ክዓቢ ከሎ ናይቲ ናይ ብርሃን ዓለም ወይንማ ነቲ ናይ ጸልማት ዓለም ኣይርድኦን እዩ ዘሎ ማለት እዩ ከምዚ ከም ዘሎ እውን ኣይርድኦን እዩ ከምዚ ከም ዘሎ እውን ኣይፈልጥን እዩ እቲ ናይ ጸልማት ዓለም እንታይ ይስርሑ 4 ካልኣይ ቆሮንጦስ እንድሕሪናስ ብርሃን ክርስቶስ ኣብኣቶም ንኸይብርስ ገዛ ጸልማት ዓለም እዚኣስ ንሓሳባቶም እንታይ ገበሮ ይዕሮ እዩ ዝብል ዘሎ ዓዊሮም እዮም ዝኸዱ ዘለዎ ማለት እዩ ሕጂ ዝዕረት እዚ ንኣብ ቤት ኣምላኽ ዘለውና ዝንሕፍ ኣይኮነን በየናይ ክትነብር ከለኻ ብዕላማ ናይዛ ምድር ሓሳባት ክትነብር ከለኻ ተናሒፍካ ይኮንካ እንደለኻ ኣብኡ ኢንክሉድ ኮንካ ኢኻ ትነብር ዘለኻ ብዛዕባ ወደይ ብዛዕባ ጓለይ ብዛዕባ ናብራ ብዛዕባ ገለ እዚ ኩሉ መረዳእታታት እንታይ ገይሩ ቀሚጥዎ እዩ ሓሳባት ገይሩ ቀሚጥዎ እዩ እቲ ሲስተም ስለዚ ነዚ ክትስዕሮ ተኾንካ መንፈሳዊ ተዘይኮንካ መንፈስ ተዘይኮንካ ነዚ ክትስዕሮ ኣይከኣልኒ ሓፃር ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሕጂ ትዛዓበየ ውድቀቶም ኣብ ምንታይ እዩ እንድሕር ኢልናኻ ኣብ ሴንሲቲቪቲ እዩ ር ብመፅሓፍ ቅዱስ ክንርአና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኤፌሶን 4:17 እንታይ ይብል 4:17 እምበኣርሲ ከምቲ ኣህዛብ ብናይ ከንቱ ሓሳባቶም ዝመላለስዎ ከይትመላለሱ እዚ እብል ኣለኹ ብጎይታ እውን እምስክር ኣለኹ ንሳቶም ብጎይታ እሳቶም ብሰሪት ልቦም ብሰሪት ኣባታቶም ዘሎ ድንቁርና ኣእምሮኦም ጠልሚቱ ካብ ህይወት ኣምላኽ ርሒቖም ድንዙዛት ኮይኖም ብስስዐ ርክሰት ዘበለ ንምግባር ናብ ዕብዳን ተለቁ ኢሎም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እንታይ ዝብል ዘሎ ብ19 ድንዙዛት ኮይኖም ር እንታይ ይብል ኣሎ ኣብ እንግሊዝኛ ኸይና እንድሕር ኣንቢብናዮ ሰንስለስ እዩ ዝብል ሴንሲቲቪቲ የለን ሕጂ ምስቲ መንፈሳዊ ዓለም ርክብ ጠቕላላ እዩ ዘይብሎም እዩ ዝብለና ዘሎ ማእከላይ ሰብ ዝበሃል ሕጂ መንፈሳዊ ዓለም ርክብ የብሉን ምስ ዝኾነ ይኹን መንፈሳዊ ዓለም ርክብ የብሉን ምስ መን ይርክቡ ሲስተም ይርክቡ እቲ ሲስተም ከዓ ናይ መን እዩ ናይ ጸልማት ሲስተም እዩ ክብርና ኣምላኽ ይኹን ሲስተም መን ቢልት ገይርዎ ሕጂ ከይትስንብዱ መጀመርያ ሓደ ነገር ክነግረኩም እዩ ቀደም ሰብ ብዛዕባ ኤሌክትሪሲ ይሕሰብ ነይሩ ሓቀይ 12 ክፍሊ ወዲኡ ድዩ ዩኒቨርሲቲ ወዲኡ ድዩ ይበሃል ነይሩ ሓቀይ እዚ ናይ ኤጁኬሽን ወይ ድማ ኣካዳሚ ኤሌክትሪሲ ይበሃል ነይሩ እዚ ኤሌክትሪሲ ምስተወደአ ዘመን ኮምፒውተር መፅዩ ሕጂ ክራይተሪያ ኣብ ዘመን ኮምፒውተር እንታይ ክበሃል ጀሚሩ ኮምፒውተር ኤሌክትሪሲ ወዲኡ ድዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሕጂ ዓለም ናብያ ትኸይድ ኣላ ናብ ኤኣይ ኤሌክትሪሲ ዝበሃል ሓሳብ ዳይሜንሽን ክትከይድ ዓለም ብድሕሪኡ ድሕሪ ተወሰነ ግዜ ብዛዕባ ኤኣይ መንቋሕቋሕታ ኣለካ ድዩ ናይ ስራሕ ክራይተሪያ ክምደብ እዩ ንረዳዳ ኣለና ቀደም ኤጁኬሽን ነይሩ
دحريو كمبيوتر مزيو حجها seriously بجهدو artificial intelligence ليلا على كادو يبل كان زبل حسب انت خجبر أيو سيطان نزا سيستم كزوراي مالتي حج سب كله نابروخ مرة عند حركوينوسي AI illiteracy تزيبلو في تايكون نافت سيستم نعلم مالتي حج نرادا دالنا كابينا بيزورا له علم تريوا لهم إذا سيستم يز حجي إذا سيستم زي والحد خد يتخلني unless منفس تزيكونك مغنياتو من يوت سيستم سريع وزلو منفسي سريع وزلو نعو مولو فقادم زهابو نعو مولو فقادم زاتو وو خايم كان تايك زغبرو دلو بيولد زغبرو زلو خري مينا منفساويان نزبال حساب كرينا قسيلنا يسوع كريستوس غويتاي سيستم كن تاي زغبر دلو خاولودنا ولدو ابجريد እንደሆነ እንደ حجي ጭራሽ ናቹራል ኢንተለጀንስ ተሪፉ artificial intelligence መጻሉ እዚያ ኤሌክትሪሲቲ እዚያ ተዘይብሉ ካሰብካ ስራሕ ክቁፅር ገለ ክገብር ከለ ወላ ሓታ ኣብ ዘይከለሉ ደረጃ ክበጽሕ ስርሑ እንዳተመንጠለ ዝኸይ ዘሎ ስራሕ ክምንጥሎ ከሎ ታይ ክምንጠል ደሎ ጭንቀት ይዝመጾት ሰብ ሕጂ ሰይጣን ዝዝውሮ ደሎ ሲስተም ነቲ ምድር እንታይ መመሊሱ እንዳጨነቀ መመሊሱ ኢኮኖሚክ ሳንክሽን እንዳገበረ ነታ ምድር እንዳጨነቀ ኸ ይኸይድ ማለት እዩ እዚ ኣብቲ ጸልማት ዓለም ተሃንዲሱ ዝኸይድ ዝስራሕ ዘሎ መገዲ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ማእከላይ ዝበሃል ሰብ ኣብዚ ይዝነብር ኣብዚ ሲስተም ይዝነብር ኣብዚ ናይ ጸልማት ሲስተም ይዝነብር ስለዚህ AI ክመሃር ኣለኒ ሞ ተገብር ኣለኒ for the future AI literacy خطف على الكمبيوتر literacy تدفيقها أسرح لك حجي for the future AI literacy تدفيقها أسرح لك بزعبا من تاي بزعبا AI دلو قدايات مالتيو يسوع كريستوس قويتاي كبرنا أملاغ يغون سلزت السيستم تاي زقبرك نحسابات كان دعورو حجي عبيت أملاغ زلو سب حراي خبز خطبلوني ديهم ما يكون صراحة دلي كله حدار دلي كله تمرتي دلي كله زنجر زي دلي يلن بغين ما يملكع نينا علامة يسوع كريستوس قويتاي نينا علامة يزدل يزلو يسوع كريستوس قويتاي كبرنا أملاق يقول أتمنفس جن كالي السخنة قمتوينا سلزي أمنتينا تقيتنا نزارب زلنا أتوم أبتنا ما أكلي درجة زنبرو زلو مجمرة مرداتهم نايت الماتيو مردأتها يبلومن حساباتهم تايو تسألماتيو حساباتهم دونكيرو بيناي سلزغونه بناي تسأل بز السيستم نايز عالم زي تراح سزلز زور مالتيو حجي نتمنفساو عالم تاي يكون ساتهم سنسيتيف يكونوا منفساو عالم كا غداي سنسيتيفيتي نبر غداي كال ايكونن عبل قدر بتمصا بتغداي ولا حدا بخي حدير كان بخي وعيل كان منفس املاح تغلصلك ما علت له يلا يا وي قويتاي لهم معد نجار زلو وطيل كازي لو وطيل كم معلت غني معلتي أنت أي تقول داي sensitivity do you sense Holy Spirit sense غير كهدي خات أملاخ زارب ودلو دمت sense غير كهدي خا حجنا زي زكالس تنايت علمات عالم sensitivity زكالس أب أساف نزيع بمتى define كم زجبرا خن رأينا سبعا سلستن مزمور داوود كيدينا يسوع كريستوس قويتاي أساف انتاي لو قاليت الله مسيلكم 7:3 مزمور داوود عشقو يلو دونقورو نبركو يلو اب قدمي خم انسسا خونكو يلو اب انجليزኛ بايبل تايلو خم زغلص اخ نغركم يسوع كريستوس غويتاي I was senseless and ignorant يلو I was senseless and ignorant يلو and I was a brute beast يلو يسوع كريستوس غويتاي sensitivity مسات فأسب انتاي زخون انسسا يزخون أصف perfectly أغميت أوزله sensitivity مسات فأسب نعم انتاي يغير ناب انسسا يغير ناب بيستي يغير سلازي تزعابي مستير منفساوي هوتنا مجمرة خنجنزب وزلنا are we sensitive to Holy Spirit sensitivity نحن سابي يالله انتاي يشفين وزله نابراد يشفين وزله تمرتدي يشفين وزله حدار يشفين وزله علامة يشفين وزله that's it أتشيف كتقبرو دلي خدلها توقع دلي خدلها علامة أنت يزقبر نتسنتيزيتيفيتي نات كان تيزقبر إحنا حسابهم تيجبر رأيلو أعرف سلازة حسابات كتسلمت وين كنا عور ندحر كوينو مجمرة أنت خوك على سنسيتيفيتي خوك على حجي أم منفسه وعالم ديب ناي أملاخ منفسه وعالم يزبل الله ناي كينغدمنا منفسه وعالم أتوم ديب زاتو very sensitive سبعتي
እቶም ኣብ ናይ ጸልማት ዲፕ ዝኣቱ very sensitive ሰባት እዮም equally ዝኸይቱ dimension ረእይዎ sensitive እዩ sensitivity ዝበሃል ነገር ኣሎ እዚ sensitivity እዚ ኸዓ ፊል ትገብሮ ነቲ ዘሎ ብኣየራት ነገር ፊል እንዳገበርካ ትኸይድ even ነቲ ናይ prophetic dimension ኣዝዩ ዝሕግዝ ሓሳብ እዩ እዚ ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስፔሻሊ እዚ ናይ prophetic ቅብኣት ዘለኩም ብጣዕሚ ክርዳእኩም እዩ ነገር እዚ prophetic dimension ብዛዕባ sensitivity እዩ ሓሳባት you feel it you sense it ገና ተሰምሰኻ እንዳተዛረብ ከሎ you have sense here ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ you have sense here ትርኢ ትሰምዕ ቲርምስ ገበሮ ሳሙኤል ክዳን ስንታይ ገይርዎ ሳውል ከምዚኣ ተቀዲዳ ኣላ ክዳ ኩሉ ነገሩ ኸይ ትንቢት ምክንያቱ ሰንስ ዝገብሮ ዘሎ ነገራት ክብርና ኣምላኽ ይኹን ኩሉ ነገርኩም ሴንሲቲቭ ይናዓኹም ግን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ምርዳእ ኾነልኩም ሎማዓንቲ ብሽም ኢየሱስ መለስክዎ ብሽም ኢየሱስ ክርስቶስ ሴንሲቲቪቲ ናትኩም መለስክዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ዝጸልመተ ዘበለ ብሽም ኣልዓልክዎ ብሽም ኢየሱስ ኣልዓልክዎ ዝጸልመተ ዘበለ ብሽም ኢየሱስ ኣልዕሎ ኣለኹ ክብርና ኣምላኽ ይኹን ብናብራ ይኹን ብዝተፈላለየ ዝጸልመተ ሎማዓንቲ ነልዕሎ ኣለና ክብርና ኣምላኽ ይኹን ሃሌሉያ እምበኣር ናብቲ ሓደ ሓሳባት እታ ሓደ ኣውትላይን ክንከይድ ኢና ስለዚ እቶም ዝዕወቶም መንፈሳዊ ዓለም እንታይ እዮም ኢልና ኣለና ሴንሲቲቭ ዝኾኑ ጥራሕም ዝዕወቱ መንፈስ ጥራሕ ዝዕወቱ ወይ ድማ መንፈሳውያን ጥራሕም ዝዕወቱ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ኣብ ምድሪ እቲ ኮንክሉዥን ናይ ዝሓሳብ እዚ ኣብ ምድሪ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብ ምድሪ ብዓቕሚ መንፈስ እምበር بعقم نفسي بعقم بادي أكيد كلهم يصير عود حربايتنا كلهم عوتات سبات نحريهم أي كان كوينهم زوج كلاتهم انتهم بعقم منفس زنبر بعقم مايند ناتهم وإنما بعقم ناتهم بادي أي تعود بعقم منفس يعود يغيل يزبلت منفسي أي كلني يزبلت منفسي يسوع كريستوس قويتاي أي لو ما أنت كم زي أخوينا لهم منفسي that's it أي تكباترلو حاو غاب قلنا خوينو ويلهم ما أنت داخم زي عندي خوين أو منفس حزك كله بروخي أي كلني يزبل منفس حزك كازلو مستير أي كونن كم زب هالنجار يلا منفس وعلمنا خو ما يفكرني اسك بشيم يسوع على الكو بلو يسوع كريستوس قويتاي على الكو بشيم يسوع كريستوس أي كلني يزبل بشيم يسوع على الكو منفسي دون هذا نجار كرداكم لما عتي كل نجار كنكرفوينا يسوع كريستوس قويتاي كل نجار كنكرفوينا هيوت منفسي كم منفسنا منفس إن تردأك يا خاطر غيد يسوع كريستوس قويتاي كدمي يمكن حدا نجار كتخللكم زدل نجارله أمنتن أمنتن كم يمخوان غن ردائنا يسوع كريستوس قويتاي أمنت مالتن تاي مالتي ماتيوس 10:4 حدا نسي ترجم أمنت براكتيكال كن ردائنا حجي شو يسوع كريستوس انتاي لون بماي ما إندا خدس ماتيو جيزي مستجيزي خيدة دلله بماي ما إندا خدم سمعت يسوع كريستوسي بيتروس ريو قويتاي له ها نبغى خمت سي ها سوى عني له عزيز قايلو اوكي حراي جو هيد نعايلو كما تجميرو بدحري مستوى ولا خانتا يكوينو كتحل جميرو يسوع كريستوس بيدو سيحيو نمنتاي تولا ولا كايلو يسوع كريستوس قويتاي حراي كبرنا أملاخ يخون كبرنا أملاخ يخون أمنة ريديفاين كنقبرينا كلا جيزي بحدش مرداء خنحزاينا أمنة مالت تثبيت هيكونن أمنة مالت نفيتشر تنسى هيكونن أمنة مالت كونا ليو الكات بدر حجة تصبي هيكونن أمنة مالت مرقتي خايف نرادا دارينا دلنا أمنة مالت حاجة حسبه زلها سوي أمنة مالت زمت زلوا فيتشر تنس expectation كونا اللي تتصبي يونجر أيكونن أمنة يسوع كريستوس قويتاي أب إبراهيم كنا نحرم بيبنا يو قطر 10 حدا أمنة جنانة تتسفاز قبرو نجر رجت مقبار أنتاي مقبار وا مع سخاخة الرجاجة كحوي فيتشر تنسي تسفاي أمنة تسفاي كنا كحوي منفسي خلي منفسي تايب لكم على خلي منفسي أي حوني مالتي حويزي حوني مالتي حوي جنسي توانقا
ስለዚህ መንፈስ መርገጺ ዘለዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እቲ መርገጺ ካ እንታይ ይባሃል እምነት መርገጺ እዩ ብለኩም ኣለኹ እምነት ማለት ሲ መርገጺ ሓሳብካ እዩ ኣብ ልብኻ ደሎ ሓሳብ ማለት እዩ እሱ እምነት ዲፋይን ዝኸውን ኣብ ልቢ ጴጥሮስ ኣይነበረትን ኣዝዘኒ ኢልዎ ኣዝዘኒ ምስ በሎ ኦኬ ጎሄድ ንዓም ንዓይልዎ እዚኣ ጴጥሮስ ያንበር ኣብ ኢየሱስ ክርስቶስ ኣይኮን ስለምንታይ ቃል ኢየሱስ ክርስቶስ ፌል ኮይኑ ናይ ጴጥሮስ ፈቃደ ቃሉ እንታይ ኮይኑ ንዓ ኮይልዎ ምጻቆ ጀሚሩ ወንታ ኮይኑ ደሞ ኢየሱስ ኣክሊ ቃል ዝዛረብ ዘሎ ክኸይዶ ነይሮ ሓይሊ ቃል ዶ ነይሮ ፍቃድ ግን ኣለዎ ጴጥሮስ ካልእ መንፈስ ከእንግድ እንታይ ኣለዎ ፍቃድ ኣለዎ ክልተ መንፈስ እዮም ዝእንገዱ ኣለዎ ቃል ናይ ኢየሱስ ክርስቶስ ንዓይልዎ ማዕበል ምስ ረኣየ ከዓ እንታይ ኣለዎ ሓደ ነገር ክነግረኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሕማም ካብ ልብኻ ከይተፈወሰ በቃልካ ይፍወስኒ ሽግር ካብ ልብኻ ከይተፈወሰ በቃልካ ይፍወስኒ ቃል ክንደ ዓለም ዝኾን ቃል ኣውፂና ኢና ኣብ ህይወትና ቃል ኣይኮነን ትፈውሲ መጀመርያ ትፈውሲ ኣብ ልብኻ እንታይ ክኸውን ኣለዎ ክቕለጥ ኣለዎ ካብ ልብኻ ኣብ ቸርች ምስ መጻኻ ይኹነልካ ምስ ተባልካ ኣሜን ይኹነለይ ክትብል ትኽእል ኢኻ ኣብ ልብኻ እንተዘየሎ ግን እናቱ ዘርኢ ኣሎ ክጭብጭብ እዩ ኖ ዳውት ኢየሱስ ይጠጠው ኢሉ ደሎ ኢየሱስ ይንዓ ኢሉ ደሎ ኢየሱስ ንዓ እንዳበለ ከሎስ ብኸመይ መገዲ ፌል ገብር ናይ ኢየሱስ ክርስቶስ ቃል ፌል ገብር ድዩ ካልእ መንፈስ ኣትዩ ግን እንታይ ገይሮ ድሲፍ ምስ ገበሮ ግን ንዑኻ ሳሚት ምስ ገበረኻ ጥሒሉ ዳትሰት ቃሉን ሓሳባቱን ማዕረ እንተዝኸውን ነይሩ ንጴጥሮስ ባዕሉ ምገበሮ ንኢየሱስ እውን ኣይምተጸበየን ክብርን ኣምላኽ ይኹን ስለዚ እምነት ማለት እንታይ ኢና ንብል ዘለና መርገፂ ዳ እምበር ኤክስፔክቴሽን ኣይኮነን ትፅቢት ኣይኮነን መንፈስ እምነት ዝበሃል ኮምፕሊትሊ ካብ መረዳእታኹም ሓኸኽዎ እዚ ነገር እዚ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክኾነለዩ ክባረኸ ገለም የለን ክባረኸ ትብሎ ደለኻ ኣይትባረኽን ኢኻ ተባሪኽካ በረኸት ኢኻ ንስኻ ኦልሬዲ በረኸት እያ ኣነ ተባሪኸ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክባረኸ ዝብሎ ዘለኹ ነገር ግን ብተስፋ እየ ዝፅበዮ ዘለኹ ኤክስፔክት እየ ዝገብር ዘለኹ ኤክስፔክቴሽን ከዓ ኣብ እንታይ እምብረካ ኣብታ ደ ሴም ስፒሪት እዩ ዘንብረካ ደ ሴም ስፒሪት ከዓ ዲሰፕሽን እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ደ ሴም ስፒሪት ከዓ ዲሰፕሽን እዩ ካልእ ወላ ሓንቲ ነገር የብሉን እምነት ማለት ግን እንታይ ኢና ንብል ዘለና ሕጂ መርገፂ ናይ ማዕስ ሕጂ ዘለካ መርገፂ ሓወየ እንድሕር ብላሎ ሰብ እሱ ሓዊ እዩ ተወዲ እዩ ኣብ ልቡ እንድሕር ፈውሲ መፂኡ ተወዲ እዩ ክፍወስ እየ እንድሕር ብላሎ ኮይኑ ግን ደ ሴም ስፒሪት ሓባቢሉ እንታይ ገብሮ ኣሎ ገዝኡ ምስ ከደ ከዓ ከመይ ዝኸውን ግን እንታይ ትመፅእ ትቕፅል ታሕማ እታ ዘይምብራኽ ትቕፅል ናይ መብዛሕትኡ ፌይለሪቲ ናይ መብዛሕትኡ ክርስትና ህይወት ፌይለሪቲ እቲ ቃል ዘይዓይ ኣብ ልብኻ ካልእ ነገር ስለ ዘሎ እዩ ኣብ ልቢ ከይተሰርሐ ልቢ ከይተቐለጠ ቃል ክቐልጥ ኣይክእልን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሎም ማዓንቲ ንነቕሎ ኣለና ብሽም ኢየሱስ ክርስቶስ ካብ ልቢ ነብስ ወከፍ ሃሌሉያ ኣምላኽ ዘይመደቦ ነገር ኣምላኽ ዘይሰርዖ ነገር ካብ ልቢ ነብስ ወከፍ ካብ ነብስ ወከፍ ቅዱሳን ኣብ ምድሪ ደለዉ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንነቕሎ ኣለና ንንቐልጦ ኣለና በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን ክብርን ኣምላኽ ይኹን እምነት መቀባጠሪ ኣይኮነን እምነት ክኾነለይ ኣይኮነን እምነት ተስፋ ኣይኮነን እምነት ኤክስፔክቴሽን ኣይኮነን ዶንት ዲሲቭ ዮርሰልፍ ኣይትታለሉ ነብስኹም ከዓ ኣይተቀባጥሩ እንድሕር ደኣ ድሓን ጥዕና እኮ በብቑርብተይ ኢየሱስ ክርስቶስ ኣዚዙ ጥዕና በብቑርብተይ ዝበለ ሰብ ኣሎ ግደፍዎም ኢየሱስ ክርስቶስ ጴጥሮስ ተስእ ምስ በለሲ ድሓን ጥዕና እኮ በብቑርብተይ እዚኣ ቑርብተይ ራዞ ኮይና ኣላ እዚኣ ቸንትራለ ተድልያ ኣላ ኢሉ ድዩ የለን ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ቀኒዑ ፀኒዑ ኣጋሩ ደው በለ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ መርገፂኡ እዩ ሃሌሉያ ዕልልታ ክሰምዕ መርገፂየ እዩ እስክበሉሎም መዓንቲ ክብርን ኣምላኽ ይኹን እምነት ማለት ተስፋ ትገብሮ ነገር ኣይኮነን ሕጂ እቶም ኣብ ማእከላይ ሰፈር ዘለው ኣመንቲ እቲ ቀዳማይ ዲሲቭዥን ናቶም እንታይ እዩ ክኾነለዩ ሓደ መዓልቲ ክባረኸ ሓደ መዓልቲ ጎይታ ክበፅሓኒ እዩ ሓደ መዓልቲ ከምዚ ክኸውን ኖ ኣይከውኒ ኩሎም ኣብ መጽሓፍ ቅዱስ ዘለዉ ናይ እምነት ኣቦታት መርገፂኦም እዮም ነጊሮምና እምበር እምነቶም ብማዕዶ ክመፅኡ ኢሎም ኣይኮነን ከይዶም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብርሃም ክመፅኡ እንዳበለ ዲ ከይዱ ኖ ሽዑ ያርኢና ሓደ ነገር ክነግረኩም እየ ኣብርሃም ኣቦ እምነት ተባሃለ ቅድሚ ኢሳቅ ድዩ ድሕሪ ኢሳቅ
ድሕሪ ይሳቅዩ don't make a serious mistake easy ሓደ ነገር ክነግረኩም ቅድሚ ይሳቅ እሞ እስማኤል ወሊድ እዩ ቅድሚ ይሳቅ እስማኤል ወሊድ እዩ እግዚአብሔር ንይሳቅ ምስ ሃቦ ንዓሰዋ እዮም ስበሎ ሽዑ ምሒልሉ ስኻ አቦ እምነት ይኸይሉ አቦ እምነት ዝብል ማዕርግ ሕጂ ነብርሃም ድሕሪ ይሳቅ እዩ ዝምልከቶ እምበር ቅድሚ ይሳቅ ኣይምልከቶን ቅድሚ ይሳቅ እሞ ወሊድ እዩ ቅድሚ ይሳቅ እሞ ብዙሕ ፎልት ገይሩ እዩ ድሕሪ ይሳቅ ግን بحق حدا زهبكو ولدك كسؤالي كفتغازي ازي امنت مبار مرغتي املاخ يقيرني كبرنا املاخ يغون سلازي امنت زبحال غداي مرغتي خادا امبر انتاي كايكونن تصبي تسفاتات ايكونن دحر حجي كبرنا املاخ يغون اتوم امنت زبحالو حجي امنت زبحالو مرغتيتاتهم حساباتهم انتاي كخون الله نصور كخون الله نحجي امنت نصبح زولد ነገር አይኮነን امنت كبرنا املاخ يغون سبكتنا زيو حساباتنا زي مرغتينا بزعب امنت ቤተ ክርስቲያን زي مرغتيا بزعب امنت زيو كبرنا املاخ يغون ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ሰብ ሕጂ ዘለዎ አራዳዳ ሕጂ ዘሎ ኣብ ልቡ ሐሳብ ዳንበር ንዝመጽ ዘሎ ጊዜ ከሆነለይ ዝብሎ ዘሎ ነገር እሱ ተስፋይልና ቀሚጥና ይወለና ኢና كبرنا املاخ يغون حج زلكا ግን እንታይ እዩ እምነትካ ግን እንታይ ማለት እዩ ሐሳባትካ ማለት እዩ ሐሳባት ካን ቃል ካን እንተ ተሰማሚዑ ዘይከውን ነገር የለን كبرنا املاخ يغون ኢየሱስ ክርስቶስ ሓደ ሐሳብ እዩ ሓደ መንፈስ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሓደ ያኻቃሉ كيد نعا كيد سرح تودع حساباتون قالاتون እንታይ ስለዚህ حساباتن ቃልን ዘይተ ማዕራረ እንድሕር ኮይኑ ኣብ ምንታይ እንብረካ ኣብ ተስፋ እንብረካ ኣብ ተጽቢት እንብረካ ስለዚህ እምነት ዝበሃል ጉዳይ ንጹር ሪዲፋይን ጌርና እንላለው ማዓንቲ ብሽም ኢየሱስ ክርስቶስ መርገጺና እንታይ ኮይኑ ሕጂ ትደልዮ ደለኻ ሕጂ ኮይኑ እዩ በረኸዲ ኮይኑ እዩ ተባሪኸ That's it. نرادة لنا كون اللي يجن تخلي منفس يزبلك كسر حلا يجن تخلي منفس يزبلك قبل ترى يكونن أما أنت إم بركة شو أبتسفهم بركة مالتيو أبتسفهم من بارز بحال نجاري لنا كريستنا إحنا حجيو يسوع كريستوس أنت جنرال علامنا يسوع كريستوس كردانا يدحر أمود أتخجل يسوع كريستوس قويتاي كبرنا أملاخ يخون سلازي أمنت زبحال أنت لنا قميتنا لنا مرغتيلنا قميتنا يلنا مرغتيخا اب حساب كان اب لبخا مستسامع نامنتا يغير شو فيزيكال مانيفستيشن يمص غهدو يمص امنت تثبيت ايكونن مرغتيخا مستغيره حساب كان مستغيره نامنتا يغير سب تزحسبويو سب تزحسبو اندحر كوينو حسابات كان اندحر بزي كلكال اندحر زي بلو كوينو حساباتك خلكال زبحال يبلون حساباتك خلكال اندحر زي بلو خينو مانيفستيشن كلوناتك بمولو قلصاتك بمولو حسابك اندحر كوينو مرغصيغا امنت بحال اندحر نبلالنا خوينا اتتامنو زلخ ابزا ساعات زيا فوس اندحر كوينو اسوخ ايغهاد يسوع كريستوس غويتاي تا مفتح ريق مادو قبي مصا مجمريا امنت اكسبكت غبرو ነገር አይኮነን اب نفس وقفت غادو دلخ غعزي يزارب زلخو فاينانشال يكون اب ገለ يكون اب كل ነገር زان ز اوتلاين نرأي حاجه تمصى الله يسوع كريستوس غويتاي كبرنا املاخ يكون امنت انتايلنا مرغصي حسابك اوشتخا زلو زوصخا يقال ايكونن امنت كبرنا املاخ يكون اوشتخا زلا انتايا ممو سايكواي افكو خملات لبيات تزارب وا افدا خمتاي زي تزارب تقدح عندي اف يقدح عندي افكو قدح ناي منفس مو ناي منفس زاربالو سلازي اتي يكون اللي ديكونه ايكوننس يسوع كريستوس غويتاي كبرنا املاخ يكون اذا مانيفستيشن حجي خبيات متزلا كام مرغتي خباخ اوشتخا زلو بمولو انتاي خغبري يوصيو ناي قدنتي لو ما انت حسب كايو ነገር كفصمت بقدنتي اي ناي ات اب لبخ دلو اب لبخ دلو خيفصم كاي وعيلك تفلد ديخا كخيدي زبل سبسي يخيدو كمصي زبل يمصدو اب لبو زلو حساب اندي امنت بحال زحجي كبرنا املاخ يكون امنت كان يقباطرلو دحر حجي كمزيدو نو حجي زلو حسابي امنت تودع سوايو تودع እዚ ግልጻት እዚ ሕጂ ዝ ማኒፌስቴሽን እዚ እንታይ ገብሮ ነገራት ህያው ገብሮ
ክሊር ተረዳዲና ንጽራትልኩም ነው ክብርና አምላክ ይሁን ስለዚህ እምነትን አመንትን መፈላለዮም አብዚ ስለዚህ ንምንታይ ዘይደለኻ ዝፍጸም ዘይንደልዮ ንፍጸም ዘሎ ስንታይ ዘይንደልዮ ንፍጸም ዘለና ኣብ ድሌታትና ዝተቐመጠ ካልእ ድሌት ኣሎ ኣብ ልብና ቼክ ዩር ሃርት ንምንታይ ሎም ማዓንት ዘይደለኽዎ ተፈጺሙ ዘይደለኽዎ ዝፍጸም ዘሎስ ካበይ ይመጽዩ ምንጭ ናይ ዘይደለኽዎስ መን እዩ ክብርና ኣምላኽ ይኹን it's a system ኣብቲ ሲስተም ዝዓበኻሉ ደሎ ማይንድ ሰት እንታይ ይገብረካ ካብ ስድራኻ ካብ ቤት ትምህርትኻ ገለ ኣኪብካ ዝመጻኻ ነውለጅ እሱ ኣብ ውሽጢ ስለ ዘሎ እንታይ ዝገብረካ ይኽልክለካ እዩ ስለዚህ ነቲ ኣሚንካሉ ደለኻ ነቲ መርገፂኻ ሎም ማዓንቲ ክኸውን ኣለዎ ብቓል ኣምላኽ መሰረት እኮ ኣነ ከምዚ ክትብሎ መዲብካ ዝነበርካ ኣብ ሓሳብካ ግን ድሓን ሓደ መዓልቲ ከም ዝኸውን ኢልካ ጠጠው ተብሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚህ እቲ ቀዳማይ ጠንቂ ኣብ ህይወትና ቃላትን ሓሳባትን ምፍልላዮም እዩ ትሽግር ፖይንት ሓሳባትካን ቃላትካን እንታይ ይኾኑለው ይፈላለዩሎ ክልተ መንግስቲ ይኾኑለው ሓሳባትካን ቃላትካን ሓደ እንድሕር ኮይኑ ሓደ መንግስቲ ዝኸውን ደሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርን ኣምላኽ ይኹን ስለዚህ ብዝተፈላለየ ኣጋጣሚ ኣብ ጸሎት ኣብ ወርሺፕ ኣብ ገለመለ ኮይኑ ከምዚ ክትብል ትኽእል ኢኻ ኣብ ሓሳብካ ኣላድያ ርግጸኛታት ኮኑ ድሕሪ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ርግጸኛታት ኮኑ ድሕሪ ኣብ ልበይ ኣሎ ድዩ ኣብ ልበይ እንድሕር ዘየሎ ኮይኑ መረዳእታ ናይ ልበይ ልዕለይ ዝፈልጦ የለን ብሽም ኢየሱስ ክርስቶስ ይልውጦ ኣሎ ኢልካ ለውጦ ኣብ ልብኻ ዝተቐየረ ነገር ኩሉ ክቕየር ናይ ግድነት እዩ ክብርን ኣምላኽ ይኹን እቲ ዘፍርሕ ነገር ክነግረኩም ሕጂ ንሰይጣን ተስፋ ዘቆረጾ እንታይ ይኹ ነግረኩም ዶ ኣብ ልብ ኣምላኽ ቦታ ምስኣኒ ኣብ ልብኻ ዝተቐብረ ኣብ ልብኻ እንታይ ዝተገብረ ዝሞተ ኣብ ልብኻ ዘየለ ነገር እንታይ እዩ እግዚአብሔር ሰይጣን ካብ ልቡን ካብ ሓሳቡን ያልጊስዎ አታዕልል ታባ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እግዚአብሔር ሰይጣን ካብ ይሰግይጎ ካብ ልቡን ካብ ሓሳቡን ሰግይጎ he don't care about him he don't care about ከም ዘሎ ኤግዚስተንስ ናይ ሰይጣን አይርዶን እግዚአብሔር ናይ ኩፉ ኤግዚስተንስ ርዶዲ እግዚአብሔር ኃጢአት ርዶዲ እግዚአብሔር ክብርና አምላኽ ይኹን መወዳእታኻ ተኸሳስኻ እንታይ ገበረ ኢሎ ተደርበየ ኢሎም ሻቂ ኢየሱስ ገይሩ ኻንታ ገይሩ ነተኸሳስኻ አወጊድዎ ክብርና አምላኽ ይኹን ክስ ዝበሃልካ አቋሪጽዎ እቲ ሄቨን ዝብጽበጽ ዝነበረ 10 ጊዜ ኢዮብ ከም ዝገበረ ኩስቶ ከም ዝገበረ ፊል ከም ዝገበረ ሳይሞን ከም ዝገበረ ኢሉ ዝብጽበጽ ዝነበረ ሰይጣን እንታይ ገይሩ ደርቢዎ ሰይጣን ዝጋአቱ ዝነበረ ቅጽብጥ ናይ መወዳእታ ዝቀበጾ ነገር ኣብ ሓሳብን ኣብ ልብ አምላኽን ከም ዘየለ ስለ ዝተረዶ ተኸገብራሎ ምልካም ይስርዑ መንፈሳዊ ደብስ ዝርዳእኩም ኣሎ ዲያጂ ጥልቅ ኢልና ኢና ንዛረብ ዘለና ክብርና አምላኽ ይኹን ሰይጣን ናይ ንስሓ መገዲ ከም ዘይብሉ ይፈልጥ እዩ ስለምንታይ ካብ ልብ አምላኽ ስታይ ስለ ዝኾነ ካብ ሓሳብ አምላኽ ካብ መደብ አምላኽ ስለ ዝወፀ ካብ ልብኻ ዘይወፀ ነገር እሱና ሃለዎ ከሎ ካለ ነገር ክመጽ አይክልኒ ኢና ንዛረብ ዘለና ሕጂ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ዕልል ክሰምዕ ንራዳዳዲና ደለና ፈውስ ዲኻ ደለኻ ኣብ ልብኻ መጀመርያ ፈውስ ረኸቦ ኣብ ልብኻ ፈውስ ረኸቦ ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ኩሉ ብለሲን እቲ ናሃና ዝኾነ ብለሲን ዝብል ዘለኹ ኣብ ልብና ዝድንጉደሎ ምኽንያት እንታይ እዩ ቃላትና ሓሳባትና በበይኑ ስለ ዘሎ ኢና ንብል ደለና ሓቂ ስለዚ ኣብ ሓሳባትካ ዘይተሰጎገ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብ ሓሳባትካ ዘይተሰጎገ ኣብ ልብኻ ዘይተሰጎገ ነገር ምሳኻ ክቕጽል ስለዚ ናይ እምነት ጉዳይ ዲዚ ናይ መርገፂኻ ጉዳይ እዩ እምነት ማለት መርገፂኻ ዳኣምበር ተስፋ ክኾነ ለይ ገለገለ ዝበሃል ነገር ኣይኮነን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ኢና ኸሙ ንብል ዘለና ክብርና አምላኽ ይኹን ክርስቲያኒቲ ናይ ጀጋኑ ጉዳይ እዩ ጅግና ያኻንስኻ ሃሌሉያ እስኪ ጅግናዬ እስክበሉ ሃሌሉያ ጥሒሰ ወፅየ እስክበሉ ናይ እምነት ኣቦታት ታይም ገይሮምና መርገፂዮም የማርየምና ኣብ አምላኽ ዘለዎም መርገፂ ኣብ አምላኽ ዘለዎም ሓሳብ ኣብ አምላኽ ዘለዎም ደብዝ የማርየምና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክኾነለይ እንዳበለ ይኮነን ተጓዒዙ እዩ እንዳበለ ተጓዒዙ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርና አምላኽ ይኹን ሃሌሉያ
ስለዚህ እንታይና ጌርና ደለና ሰይጣን ከምቲ እግዚአብሔር አምላክ ካብ ሐሳቡ ሰጎጎ ሎማዓንቲ ኣብ ፋይናንስ ኣብ ቁጠባ ኣብ ሓዳር ኣብ ተፈላለየ ጉዳይ ናይ ኣመንቲ ኣትዩ ዝብፅብፅ መንፈስ ብሽም ኢየሱስ ንሰጎለና ክብርና አምላክ ይሁን ስለዚህ ኢዚ ያደላ ዛ ህይወት ሪዋ ኣለኹም ዲኹም ሪ ተብላ ሞልብኻ ምሳሌ ኮኸም ኢሉ ልብ ሰብስ ንሰብስ እንታይ ይገብሮ ይሪዮ ካይሎ ከም መስትያት ገይሩ ሲሪዮ ልብ ሰብ ነትሰብ ንዓይ ዘንብበኒ ልበዩ ሓቂ ኣበይ ኣለኹ ልበዩ ሓቂ ቃላት ኣይኮነን ከመይ ኣለኹ ልበዩ ሓቂ ቃላት ኣይኮነን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣብ ልብኻ እንድሕር ደኣ ኣላ ኮይናታ ጉዳይ freedom is granted ምክንያቱ ኣብ ልብኻ ደሎ ሓሳብካ እዩ መርገፂኻ እዩ እምነትካ ኣበሃል ኣይንቀያየሮ ድሕር ሕጂ ክብርና አምላክ ይሁን ከይትጽበዩ ዝኾነ ይሁን ነገር ኣብ ልበይ ሬጅስትሮ ክገብራ ይጥራሕ ይበሉ ክብርና አምላክ ይሁን እዛ ነገር እዚኣ ኣብዛና ብራዚያ ከቢዳ ደላ እዛ ነገር እዚኣ ቁርብተይ ተሪራዶ ዝዓቀበት ጽቡቕ ታይጸገም ኣሎ ኣሞ እዚኣ ሬጅስትሮ ክገብራ ኢልካ ኢኻ ተኸይድ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ብኸመይ ኢኻ ትዕርያ ኣብ ልብኻ ክብርና አምላክ ይሁን ኣብ ልብኻ ኢኻ ትሰጎ ኣብ ልብኻ ምሰጎካዮ ሓሳብካ ምስተቀ ባይ ዘ ወይ ሓደ ጋጣሚ ነይሩ ኣብ ሓደ ቦታሲ እቲ ሰብ ብጣዕሚ ተሓጒሱ ክብርና አምላክ ይሁን ብጣዕሚ ተሓጎሰስ ብጣዕሚ ተሓጒሰ ኢለኒ ምሕጓስካ ኣይኮንኩን ኣነ ዝሪኦ ዘለኹ ግን ኢለ ለባም ዲኻ ኢለ እንታይ ከም ዝቀበርካ ግን ኣስተውዕል ኢለ ሓደ ነገር ከይቀበረ ሕጎስ ዲ ሓዘን ይቀቢሩ ክብርና አምላክ ይሁን ጎሃይ ኮ ቀቢሩ ጎሃ ስለ ዝቀበረ ይተሓጒሳ ኣነኻ ሓዘን ስለ ዝቀበረ ሓጎስ ገለ ነገር ከይተቀበረ ስለዚህ ምቕባር ተላመዱ ሓሳባት ምቕባር ተላመድ በኢየሱስ ክርስቶስ ስም ዘይተቀበረ ሰብ ከም ዘይተቀብጾ ትፈልጡ ዶ ኣቦታትና ክቅበር ኣለዎ ኢሎም እዮም ዝምጉቱ እንተ ዘይቀቢርካዮ ዓይነ ተዘይራኣቶ ኣይተቀብጾን ኢኻ ኣሎ ዶ ክልተሽን ሓደን ዝሞተ ኣቦይዚ ዓለም ኣብ ስዑዲ ኣሎ እንተ ዝብሉን ሕጂ ልበይ ምሸፈተ ከመይ ለቀብ ደው ኢለ እንደ ቀቢረ እንተ ዘይቀብሮ ግን ኣሎ ምስ በሉን እንታ ምትሃት እኳ ኾን ዝገለ እኳ መጽ ኾን እስኪ ቼክ ዘይንገብር ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዚ ኩሉ ኤርትራውያን ኣዴታት ገለመለ ድሃይ ናይ ደቀን ገለመለ ዘሻቅለን መርድ ዘይተነገራ ገለመለ ኣብ ዝሓለፈ ግዜታት ብዙሕ ነገር ነይሩ ናይ ስግረዶም ናይ ገለገለ ዘይቀበርካዮ ህያዊ ንዓኻ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ዘይቀበርካዮ ንዓኻ እንታይ እዩ ህያዊ ብሽም ኢየሱስ ቀበርናዮ ሎም ማዓንቲ ሓሳብ ሰይጣን ቀበርናዮ መንፈስ ሰይጣን ቀበርናዮ ክብርና አምላክ ይሁን ሕጂ እንታይና ጅግንነት ናበዩ ኣብ ምቕባር እዩ ምስ ቀበርካዮ ኩሉ ነገር ኣብ ልቢ የለን ኣብ ልብኻ ሽዑ እንታይ ዝኸውን ጽቡቕ ነገር እዩ ዝወፅእ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርና አምላክ ይሁን ሃሌሉያ ስለዚህ ድሕሪ ነብሶ ከፍ ዓወት ናይ እግዚአብሔር ሰባት ብዙሕ ግዜ ዘጋጥም ሓደ ነገር ኣሎ ኤልያስ ኣብ ልዕሊ ኢዛቤል ምስ ተዓወተሲ እንታይ ጌራቶ ኣታክ ክገብሮ ፈቲና ኣብ ልቡ ስለ ዝነበረ እዩ ኣብ ልቡ ሽዑ እንታይ መፅዩ ፍርሒ መፅዩ ሃዲሚ ይኸይዱ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርና አምላክ ይኹን ይሁ ግን መፅዩ ድሕሪ እዩ ምቕባር ዝለመደ ቅብኣት ማለት እዩ እንታይ ዝለመደ ቅብኣት ብሽም ኢየሱስ ክርስቶስ ንኢዛቤል እንታይ ግበርዋ ኢሉ ኣጽድፍዋ ብሽም ኢየሱስ ክርስቶስ ነጽድፎ ኣለና ናብ ካልኣይ ኣውትላይን ክንከይድና ምስ ዘለና ግዜ ክንጥቀም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ መንፈስን መንፈሳውነትን ዝበሃል ጉዳይ ከመይ እዩ ክብርና አምላክ ይኹን ሓደ ነገር ስክሓተኩም ሓደ ሕቶ ሓቲትኩም ዶ ትፈልጡ ነብስኹም ኢየሱስ ክርስቶስ ንምንታይ ይኸይዱ ካብኡ ዝዓቢ ነቢ ነይሩ ዲ ካብኡ ዝዓቢ ሃዋርያ ኣሎ ዲ ካብኡ ዝዓቢ ፐርፌክት ኣሎ ዲ ፐርፌክት መራሒ ፐርፌክት ንጉስ እቲ ፐርፌክት ስለምንታይ ክኸይድ ተደልዩ ዋይ እዛ ሕቶ እዚኣ ሓቲቱ ዝፈልጥ ሰብ ኣሎ ብሂወቱ ንምንታይ ኢየሱስ ክርስቶስ ከይዱ ክብርና አምላክ ይኹን ዕሙቕ ኢልና ክንከይድና ሎም ማዓንቲ እዚ ዕምቆት እዚ ከዓ ኣብ ኣየራት ከንሳፍፈና እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ መንፈስ ኣብ ምድሪ ሽም ኣለዎ መንፈስ ኤልያስ ዶ በሃል መንፈስ ኢዛቤል ዶ በሃል ሽም እኳ ዝረክብ ዘሎ ስለዚ ሓደ ዝኸበደ ነገር ክትርድእዎ ደለኩም ኣብ ምድሪ ደጋጊምና እውን ተማሃርናዮ ነገር ይኮ እዚ ነገር እዚ ክብርና አምላክ ይኹን ኩሉ ሰብ ማሕደር መንፈስ እዩ መንፈሳዊ ወደብ ተማሂርና ነርና በቀዳማይ ኩሉ ሰብ እንታይ
محدر منفس نايمن منفس يسوع كريستوس قويته حجي اب بطرس كلته منفس دورينا نعاته بهيلو باعلو جنريت يقبرن قال نتز تبالو قالون كامنوسي مرغصيو خغبرو اي كالن كلتيو منفس اتيو مالتي كلته منفس اتيو زولاول منفس نايمن منفس ناي صلمات منفس اتي توالا ولا منفس مساتو خا طليقو اتي برتوع منفس مساتو خا برتيو خي جميرو يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي سلازي منفس يوم زحدرو دلو ولاس بغزارو بيتروس بيتروس بلون غداي الله وي بغزارو بيتروس بحال غداي يلن سلازي منفس مساتو شمدلي مندلي كبرنا املاح يكون يسوع كريستوس انت زي كيدو املاح مجمرة نعت بقع بادي مزدليسي سالفيشن دحنت مدحن زبحال تخبر نيرو كفتر نيرو مدحني تبحال محدر كبرنا املاح يكون املاح كواي دليو محدر دليو نعت بقع محدر قنا مدري عين برتن نت تسفا خفصمو مزدلي نت سالفيشن زبحال ነገር كغبرو مزدلي انت غيرو يسوع زبحال محدر دوكينو اب يسوع من متي حجي ابو متي املاح متي بعلو مالتي حجي فصم سبن فصم املاحن كوينو سلازي ات محدر يو بيرفكشن ناتو مالتي سلازي يسوع بينو طرح يزو تقملو تمنفس نيرو مالتي قال سب كتقملو ايكلني يسوع كريستوس قويتا the reason ناب سماي مخادو يسوع حجي ات منفستي كنت قملو ستال تدلي كبرنا املاح يكون نخيدو كبرنا املاح يكون هاليلويا زهلكو 27 ناوصلي يسوع كريستوس قويتاي زهلكو 27 كاب 15 كم ببئ in fact خاب 16 دحن موسى خا نغزيابير كم زيلو تزاربو اتي اخيبا እግዚአብሔር ጓሳ ከም ዘይብለን አባጊዕ ኸይከውንሲ ኣብ ቅድሚኦም ዝወፅን ኣብ ቅድሚኦም ዝኣቱን ዘውፅኦምን ዘእትዎምን እግዚአብሔር አምላኽ መናፍስት ሁሉ ስጋ አምላኽ መናፍስት ሁሉ ስጋ ኣብ ልዕሊ ዝኣኼባ እዚ ዝኸውን ሰብኣይ እንታይ ይግበር ኢሉ ይመድብ ኢሉ ክብርና አምላኽ ይኹን እንታይ ይግበር ኢሉ يمدب له كبرنا أملاك يكون እግዚአብሔር كأن موسى بلو إياسو ودنوي منفس زلوا سبعي نبخا وسد إدكا أبل عليو أمبر أبكن ميخهن الأزارن أبكن مخول أخيبان كأدو أبلو أبكن ميوم كأززو كل أخيبان دك إسرائيل من تخززوها كاب جرمها أبل عليو أمبر يسوع كريستوس قويتاي هاليلويا يسوع كريستوس قويتاي May the Lord the God who gives breath to all living things appoint someone over this community to go out and come in before them, one who will lead them out and bring them in. So the Lord's people will not be like sheep without a shepherd. So the Lord said to Moses, take Joshua son of Nun, a man whom in the spirit of leadership. A man whom in is spirit of leadership. موسى دونيرو اتمنفس كم زلو كقد حصن حمني إياسو ناي مرحنت قداي مس مصشو انت يلو نمن كهبو مس بلا نغزابير مسحته موسى سي اتمنفس زلو the same spirit مالتي hello the same spirit كم تنات كا the same spirit دلو سبعي سابزلو يلو نعو انت يكبرو كبايو يلو كبرنا املاك يكون كابداو كان بير كاستكبرو يلو ما قلو يلو مغنياتو موسى خيد دالو دلو موسى مسكدت منفس موسى نهلو تمنفس ابياسو خسرح خل the same spirit سلاز امدر ما حدا يصغير حدا نغير كنرا داينا الياس دونيرو الياس من اركيبو نيلس اركيبو the same spirit يسوع كريستوس قويتاي the same spirit كان من متشعو ناب جون متي محدر اب 3 محدر دعاتي منفس يصغير حج محدر يصغير زلو
ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ማሕደር ይዝቕየር ደሎ ግን መንፈስ ግን ኣይተቐየረን ክብርን ኣምላኽ ይኹን ኣብ ሙሴ ዘሎ ማሕደር ከዓ ኣብ ሙሴ ዘሎ መንፈስ ከዓ እንታይ ይገብር ኣሎ ናይ ስፒሪት ኦፍ ሊደርሺፕ ክብርን ኣምላኽ ይኹን ኣብ ዘዳግም 34 ሽዑ እንታይ ኢሉ መንፈስ ጥበብ መልኦ ኢሉ ከነንብብ ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ዘዳግም ኦኬ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢያሱ ወዲ ነዌ ድማ ኢዱ ሙሴ ኢዱ ስለ ዘንበረሉ መንፈስ ጥበብ መልኦ ክብርን ኣምላኽ ይኹን መንፈስ ጥበብ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ካብ ምድሪ ከይከደ እቲ መንፈስ እቲ ንሕና ክንጥቀመሉ ኣይንኽእልን ኢና ነርና ሽዑ እንታይ ገይሩ ዮሐንስ ክነንብብ ኢና ክብርን ኣምላኽ ይኹን ዮሐንስ 17:22 ክሳብ 23 ከንብብ ክብርን ኣምላኽ ይኹን በአንድነት ፍጹማት ክኾኑ ዓለም ድማ ከምቲ ንዓይ ዝለኣኽካንን ዘፍቀርካንን ከምኡ ንዓታቶም ከም ዘፍቀርካዮም ምእንቲ ክትፈልጥሲ ንሕና ሓደ ከም ዝኾንና ኣነ ኣባታቶም ንስኻውን ኣባይ ሓደ ምእንቲ ክኾኑ ኣነ እቲ ዝሃብካኒ ንሙሴ እንታይ ኢሎ እቲ ክብሪ ኣብ መን መፅዩ ኣብዚ እንታይ ይብለና ኣሎ ዝሃብካኒ ክብሪ ክብርን ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ the same spirit ማለት the same spirit ኣመን ኣትዩ ኣብ ኢያሱ ኣትዩ ሕጂ እቲ the same spirit ናይ ኢየሱስ ክርስቶስ መንፈስ ኣምላኽ እዩ ኢየሱስ ማሕደር ኮይኑ ምሽ ተገሊጹ ኣብኡ መን እዩ ነይሩ መንፈስ ኣምላኽ እዚ መንፈስ ኣምላኽ እዚ ወፂኡ ናብ መን መፅዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እስኪ መንፈስ ኣምላኽ እዩ ዘለኒ ዝተቐበልክዎ መንፈስ ኣምላኽ እዩ ክብርን ኣምላኽ ይኹን ሃሌሉያ ዕልልታ ሃሌሉያ ዕልልታ ሃሌሉያ ክብርን ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ 14:12 ክነንብብ ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ዮሐንስ ወንጌል ዮሐንስ 14:12 ክብርን ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣነ ናብ ኣቦይ እኸይድ ኣለኹ እሞ እቲ ብኣይ ዝኣምን ነዚ ኣነ ዝገብሮ ዘለኹ ግብርታት ከም ዝገብር ካብኡ ዝዓቢ እውን ከም ዝገብር ብሓቂ እብለኩም ኣለኹ ካብ መን ዝዓቢ ኢየሱስ ክርስቶስ ካብ ዝገበርክዎ ንላዕሊ ሊሚቴሽን ይፈልጥ ኢየሱስ ክርስቶስ ሊሚቴሽን ናይቲ ስፒሪት ይፈልጥ እዩ ሊሚትድ ኮይኑ ከምዚ ኢየሱስ ክርስቶስ ይፈልጥ እዩ ኢየሱስ ክርስቶስ ንሓደ ሚሽን ከም ዝመፀ ይፈልጥ እዩ መድሓኒ ዝበሃል ሚሽን እዩ ካልእ ሚሽን ኣይነበሮን ኢየሱስ ክርስቶስ ነዚ ምድሓን ዝበሃል ሚሽን ከም ዝመፀ ይፈልጥ እዩ ክብርን ኣምላኽ ይኹን ካብኡ ዝዘለለ ሚሽን የብሉን ክኸይድ እውን ኣይደልን እዩ ፍቓድ ኣቦኡ ስለ ዘይኮነ ፍቓድ ናይቲ መንፈስ ዕላማ ናይቲ መንፈስ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ ቀፂሉ ንጉስ ክኸውን ቀፂሉ ፕሮፌት ክኸውን ቀፂሉ ቸርች ክኸፍት ኣይነበረን ዕላማ ናይቲ መንፈስ እንታይ ነይሩ እሱ እንታይ ክኸውን ክሮስድ ክኸውን ናብኣይ ዝጉዓዝ ነይሩ ናብኣ ዝኽልክሎ ዘበለ ኸ እንታይ ገይርዎ ስኻ ሰይጣን ኢኻ ኺድካ ባይረሓቕ ኢሉ እኮ እንታይ ትኽልክለና ካብ ስቕለት እኳ እዩ ዝብሎ ዘሎ ክብርን ኣምላኽ ይኹን ሰይጣን ጥራሕ እንታይ ዝገብር ኣናዘር ስፒሪት ስለ ዝኾነ ክብርን ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርን ኣምላኽ ይኹን ስለዚ አንሊሚትድ እቲ መንፈስ ክብለኩም ዝወዓልኩ እንታይ ስለ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ሲ እንታይ ገይሩ ካባይ ዝገበርክዎ ንላዕሊ ሲ እቲ ፍጹም ሰብ እኳ ይኹም ዝብል ዘሎ ባይ ዘ ወይ ኢየሱስ ክርስቶስ እውን ኪንዮ ኢየሱስ ክርስቶስ ዝኸደ ተእምርታት ንርኢና ኣብዚ ምድሪ እዚ መን እዩ ዝገብሮ ዘሎ እቲ መንፈስ the same spirit ብሽመን ስለተለኣኸ ብሽም ኢየሱስ ብሽመን ስለተለኣኸ ብሽመን ተለኣኹ مش كومي لنا له أتمنفس بشي ما يتلاقي خوي كويل والله أب يوحنا 14:10 14:10 أت أبو بسمي زسدو متصنعني منفس قدوس نسوخ أخ مهركم كنقركم زنقركم زبالة خذكركم يلو يسوع كريستوس قويتايو يسوع كريستوس قويتايو كينيوت يسوع كريستوس زعيو عيو عيسى عقم منفس ينبر عقم نايسة بايكون تاكن بالعلة سبت زعت ومنفسي أم نايت سلمات عالم كنا ننببه كبرنا أم لا غيرون بيونسس حدا ما قلت تايلا تأمينا مسيلكم أوش تيس خالد سبع الليلة قال سبيت الله ساز فكرته زملخته كبرنا أم لا غيرون زملخته زفكرته الله the same spirit أبى أمس حدره زامري أزلنا سب كوينا ما حدرنا يتحسب دخينا
spirit unlimited يمسا أسرح كاب أنا لعلك أنت يكون شعسة unlimited كوينا خاتسرح the same نعو I can get رزق أمانة عاقة أبتنا تعلم أتمه سامز قعزت كأنت يقبر كاب أنا لعلك خيني يقتل زي حمارتنا spirit كبرنا أملاك يكون كلها توم عبيتي درفتي قال ملا أبي انترفيو من دحر دا سمعكم أنا بزح جزية تخاتاتي ليونيرة كل مانيفست زخون أوشتهم كال person كم زله كال spirit كم زله كال زملخو مايكل جاكسون زملخو ما عليه زي بلهم كل عدو نرينا لك عسعسعو أكادنهم قال ملا لك هم وخونو ده أتأمم مايكل جاكسون زمر منفس يابهم زعتو زله يسوع كريستوس قويتاي Grace administrations بحال تمرتنيرنا كبرنا أملاك يكون إلياس كم زلوا نإلياس كتم ببون دحر جميركا أبتنا إلياس عالم تأتو تنا إلياس the same نقرت دا قبركات خيد إيزابيل كاتقوايا كشو يهو خاد لك يهوز بحال كبعت كإنستاليشن كتقبر على كمالتي يسوس قن دمرنا كله عينة منفس نقول له عينة زل سعره نقول له عينة رئيس الكنة السلطانات زخونة منفس انت جيرنا نعنا إمبارت جيرنا كبرنا أملاك يكون اتعبانا زلو منفس حجي كينيوتهم نبيات زقبروا ويو أتأمين بابلو كبرنا أملاك يكون كينيوت زقبروا وساتهم زعيه ويو تمنفس كبرنا أملاك يكون يسوع كريستوس قويتاي سلازي أتي تتعين كهذا اللغة إنستول كون كهذا اللغة منفس أملاك منفس إجزابير أملاك يسوع كريستوس مغاد زد ليونزيو يسوع كريستوس كم ما قال الناس لازم بروت منفس المنفس هاب نفسه وقفنا خوينا خن عيس لتدلي منفس كل هاب نفسه وقفنا إمبارت خن كون سلز تدلي يسوع كريستوس تخون نيرو نبى بخيد نيرو شعب شي متاجرو تمنفس لي إخوة تمنفس كأبانا عي زمنفس زخ أنا ملالة سولو زمنفس زخ أنا زمرلو كبرنا أملاك يكون يسوع كريستوس قويتاي هاليلويا سلازي نبتا أمنت بالنجار كمل سكوم يحج سلازي سب يسوع كأمن غالي نتمنفس كأمنو يخالي بشم يسوع كأمن غالي يسوع كريستوس قويتاي لو تزايب اللي هو زنا برجن نتمنفس بملو أنت يا جبران تمنفس دليل خاي جبران حجي زمنا يتكلم عن رأي وامه زدلي يو جبرلو تمنفس زدلي يو ترحكم موتو نحريلهم ترحم موتو كم زغونون دحر تبعيلهم كم زغون كم زدلا يوم زغبرو بزي مخلقال بزي لميتهم زعيون من نت منفس نت أبعتهم زعتهم منفس يسوع كريستوس قويتاي أبعتهم زعتهم منفس لميتيشن يبلون بزي لميتي زعي سلسة أبانا زعتهم منفس انتايو unlimited يو اتتساقم كن أبانا كن انتاي كوينو تاتو علامة نايت منفس كده ختكبر تمنفس انتاي راديو يسوع كريستوس قويتاي كبرنا أملاك يكون هاليلويا سلازي قدامي بحري نايتهم ما أكلاي وين ما أفتح ما أكلاي سب زنابرو سنسلس اندحر كوينم أبانا خانتاي زلو sensitivity زلو مالتيو نتي منفس أو علم تاي خات قبره سنسي خات قبره مالتيو كبرنا أملاك يكون سلازي تمنفس بالك لا يخون اندحر دع فقيد كله كله نجار كجبر تمنفس انتايو دلوي تمنفس التليميتيشن أمن يدلو سلازي زنا أمنت قداي نمنتاينا متينا ينيرنا عنتوي التليميتيشن حدا نسيو التليميتيشن حدا أب أمنت كتنبر كلها مرجتي غايدة أمنت نبر كهونا اللي ينابل كيكون كان تخيل تكبري خا تسوي خا يسوع كريستوس قويتاي سلازي أتمنفس مس ورسهم ساتو ما فتنا يتسلمات علم ملو بملو نتمنفس انتايم زقبرو ساميتيم زقبرو تمنفس كأخمد الله يتاي قبرم عبد الله يوم بتوحم حجي اتعود ساكسس زبهال اتي ناتهم هابت زبهال تقولوا نجار زبهال تي نت علامة ما تكبر انتاي قبر ملو غيرو خاي مالتي unlimited كأي خون مالتي كبرنا أملاك يكون حج منفس تعتك قيو انتايو حيلو كم معلتاتيو يسوع كريستوس قويتاي سلازي أمود داتا أوتلاين أنا بابرا منفس دا أمو خميك خون زلوا وخن رينا يسوع كريستوس قويتاي هذا مجمريا يوحنس 14 انتايلو تحفلنا له 14 19
قرب جيزي عالم دقي ما يكتري إنني نسخاتكم جنا خطرين يخم يلو أنا هياو يمو نسخاتكم وين هياوان كتكونوا يخم منفس قدوس تقبل كلن تايو منفس قدوس تقبل تايو نايتصلمات عالم أجندو موتات مفتار موتات مسسان يسوع كريستوس أجندو هياوان مقبار نحنا جراند ميشن منفس النبابرو هياو مقباريو منفس النبابرو هياو مقباريو يسوع كريستوس تزعابي أجندو زعابي علامو هياوان نخجبري متيو هيوات نخجبري متيو اسكي هياو يسكبلو نجاراته هياويو كل نجاراته هياويو علامنا يسوع زيا مصحف قدس ترجمة زيا بدات يسوع كريستوس قويتاي كبرنا أملاك يكون نعاقات خجبرة كامتي لوست زخونة نجار سيطان حدا نجار بمولو فترة تتاليلو تزاي كوينوس نسيطان كم زي ملخت فلتو نسيطان كجزء كم زي دل فلتو دسيفر كوينو نأملاك نتنا حق أملاك كم زملخو غيرو تردي ونسيطان زملخو عين بعين نسيطان زملخ وحدي فترة بمولي يزب لكم زلخو فترة بمولي يزب لكم للخو كبرنا أملاك يكون سلازي حد عمود أتانا نجار كنفلتو زلنا جراند علامة إكزيابير هياوان مقباريو تزعابي علامة مصحف قدس هيوت مفتاريو هيوتنا بهيوت مملاسيو نجاراتنا بهيوت مملاسيو سيطان كاتزعابي أجندو خنا بسلمات تاي مقبار نموتات مفتاريو موتات مقباري بموتهم مغتصاليو تلاخاخيم كام تفاينا سيطان كا كبرنا أملاك يكون كبرنا أملاك يكون سلازي تزعابي أجندا شمنا يسوس انتهي لنا ميشيني شو مكو ميشين مدحاني كو ميشين كوي كبرنا أملاك يكون اسكي بقى كم شمي تردين نزبل حج كبرنا أملاك يكون منفس انتهي زبكا ميشين زبكا كبرنا أملاك يكون إذا ميشين زغ أمني زغبرو بعلوت منفس كبرنا أملاك يكون السخاف أطرح خاطر كبرنا أملاك يكون نورمال فقط كم سحاب كايو تمنفس unlimited تاي كبرا بقى بحيلي يسرح كبرنا أملاك يكون كبرنا أملاك يكون كبرنا أملاك يكون سلازي هياو مالت انتاي مالتي حنت نجار كتستوعب الله بهيوتكم هياو مالت أتموسفير منبر دا أمبر آمين مبالي هاليلويا مبالي قدا يكون جوا هياوان كن بالكلنا أتموسفيريو هياو يختب الكلنا أتموسفيريو بركتي هياوي أرى آمين كسمع بركتي هياو يختب الكلنا خاص علوت بالله مالتيو كبرنا أملاك يكون هياو يقول نجار سكبلو هياو موازيت قال يكونت اندحر حج نورمال كيتريوا نا امنت بالقال عم ترجم هيمنا لنا لو ما انت كبرنا أملاك يكون الرداد هياو زبحال قالكا جراند علامه اكزيابير هيوتيو تزعبي علامه كبرنا أملاك يكون سلازي هياو يختب الكلغه هياو كتجبر كلغه نخالق انتي مالتيو تزعبي علامات تفصموا لغه سلازي هياو مالت منبر اتموسفيري تنبروا له اتموسفير منبر بقى هياو يطرح نو منبري بركته هياوي مرقتيو امنتيو كبرنا أملاك يكون كبرنا أملاك يكون نجاراتي منيستري كل نجاراتي هياوي لكم أوجو دحر حجي هياوي يكتب لكم أوخ أتنبرو أب حساب كاخ أتنبر هياوي يكتب لكم كل نجار هيوت زرع بشيم يسوع كريستوس كم مخنا بشيم يسوع كريستوس كم مخنا مرقتيهم زبالة هاليلويا لما أنت حدثكوا بيسوع كريستوس سلطان